مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سندھ طاس کولبند معطل کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ ہندوستان آپ ءَ سلاہ بستار ءَ کارمرز مہ کن۔ پاکستان ءَ نہ ایوک ءَ ترندی ءَ ہندوستان ءَ پسہ داتگ، بلکیں ہندوستان ءَ پروش ہم داتگی۔ ہندوستان ءَ پہلگام ویل ءِ نام ءَ ارش کنگ ءِ کوشش کتگ۔ کمانڈ اینڈ اسٹاف کالج کوئٹہ ءَ فوجی آفیسران ءَ گوں تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ آرمی چیف ءَ ثابت کتگ کہ آ فیلڈ مارشل ءِ رینک ءِ حقدارے۔ کمانڈ اینڈ اسٹاف کالج ءَ مدام ءَ جوانیں خدمات پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ دری ملک ءَ چہ اتکگیں مہمان ءَ ہم وش اتک کنیں۔ سلاہ بندیں فوج مئے وتواکی ءُ سلامتی ءِ محافظ اَنت۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر ءَ ہندوستانی گراب جتگ ءُ دور داتگ اَنت ءُ وتی مہارت پیش داشتگ۔ مئے سلاہ بندیں فوج ءَ جوانیں خدمات پیش داشتگ۔ ایئر فورس ءَ راجدپتری کارنامہ سر انجام داتگ۔ ہپت ہائی ویلیو ٹارگٹ نشانگ جوڑ کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ اے ہم گوشتگ کہ ہندوستان ءَ کسانیں بے گناہیں مردم نشانگ جوڑ کتگ اَنت۔ اگاں ہندوستان ءَ دیمترا مہم جوئی کت، آئی ءَ ہمے وڑا پسہ دئیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ I am F ءَ گوں سوبمندیں کولبند ءَ معیشت مہکم بوتگ، معاشی گہتری لس مہلوک ءِ زند ءَ گہتری کاری، گران نہادی ءِ شرح 38 درسد ءَ کم بوتگ ءُ سنگل ڈیجٹ ءَ سر بوتگ۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔